ድምጽ ፖሊስ ኤርትራ ድምጽ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ እናተዳለወ ዝቀርብ መደብ ኮይኑ ሰንበት ንግሆ ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈረቃን ሶሉስ ምሸት ካብ ሰዓት 9 ክሳብ 9 ፈረቃን ربع قطر دما ካብ ሰዓት 1 ፈረቃን ክሳብ ሰዓት 2 ኣብ ድምጽ ሓፋሽ ዝቀርብ መደብ እዩ أبراهام قربان بمخان ملابات دمت بوليس إرترا أم كتال تركبو كبراتن كبران سمعتنا كمي كأنهم دمت بوليس إرترا نلومو كموترو يمرون يحبرون زبرنا مستفر علي تعسطوتات حزنا قريب مالنا أبدنا يفرق ساعات مدبنا أموهاد مساكم حبيرت أنا أبيل أبراهامي فنما بزينا بوليس كنجمر سلامن تعنا نعهم النا تمنه كاب دمت بوليس إرتران لوم سومن استدالو سومنو زينا بوليس نمقرب بمسمر زلخو إرميس أسفاء نختكاتاتولنا بخبرنا عدمكو فلما أرستات زينا ودي أسترخب جنزب نام مدبرات بوليس كم استركب تحبيرون أبصركي انسسات وافيرو تنحت أرطوراب تحت غيراتيون بحدقام تحل ود 16 عامت من سيهو تسينون بوليس كتما دكا أبالات كجيل جبن مهانم زغولت كل التخترتي كيدوم باهقراوي ودو بوليس كهدن تنحى علو الجبنية تقيدوم بوليس كينيام سرقي موبايلات بستأساسر وداي حد روان لو قيدوم كتكاتاتو لو تنحكم كاندي أرستات زينا إنيرو زرزراتو يقتصل ودي أسترخب جنزب نام مدبرات بوليس كم استركبه ككابوتو زبطحنا حبريتات قليتهم سوسان شعاتن عمت زعد ميو أبراهام عتم جرجش كيدانه ودي شعات عمت ودي حون 11 عمت زعد ميو إرمياس أبراهام سوالا عركون أبقراتو تبتينو تصنحهم شمون تشحنا أفخم ذهبوا دحر متكاس عم مدبر بوليس كتمولع قريبهم كم زركبو عزازيت مدبر بوليس كابتن سولومون أبراهام نابدمت بوليس أبزل أخو حبريتا قليتهم كابتن سولومون سناي تكبار بهتصانات يكون بعدما زدفو شماغلتاتي ساعب كم زلو تقيسو اتي اب مدبرهم تركيبو زلو غنزب ناتيو زبل سب انترا الله نام مدبرهم بمقرب كحتت كم زخل ازخاخيرون الزخنزيلون كله اب هوسبيتال برهان عين ماي تمناي اب وشتي اوبيري بغطليات چرقيز تطغللتني اشتي بورصات صنحه 4600 ناقفا تو هوسبيتال بسرحتنيو زخونه ارمياس دساله يبولصو نابرابعي مدبر بوليس وا ماكل كم زركبو صحفي مكلخال جبنت مدبر بوليس مسجنا ملس نابدمت بوليس ابزل اخو حبريتا قليصوم بزي كازي ابدك امحار زوبا دبون ودي استرهب جنزب نبرتنا مدبر بوليس تا ختمه خمس تركبه كابتي بوتا زبصحنا حبريتا قليصوم تحبريتا وسيخو ودي سو عن كلتن عمت عقام كيال هبت مريم تمولسو اب كبابي غاردن هوتيل ودي غاصن حتو 30 كلتن انش فلات تلفزيون نام مدبر بوليس دك امحار خركبان كله بتماساسالي قال 45 عمت فرويني قبري هوت كفلم اب كبابي امهور ودي غزر خبطو 165 نقفا نبتي مدبر بوليس كم زركبوتو ارديوم بمسرت حبريتا سعيد علي عفاس تبهلو 23 عمت جنزب كم استوفو دحر ملكاتو ناتو مهانو بمرتع سلسترغاغص اب قدمي رخابيت جنزبو كم استركبن بمسرت ممرح بوليس إرترا دما 10 ميتاويت نرخابيت كم زهابان حلافي مكلخال جبنت مدبر بوليس غرماي تخست حبيروم ابعت كليزان زو عن سباون ودي استرخبه 200 نافانا مدبر بوليس تختمه هم استركبه ازازيت مدبر بوليس عينتا تشمن دمت بوليس حبيروم تازاز مدبر بوليس نتفصام املكيتو ابزهابو مبري فصام سناي تكبار ادوناي سولومون ارسع استبهله ودي 9 عمت هصان كوينو ابطقا موافر اوتوبوس تا ختمه 200 نافا ودي قدحر مركابو بزي زغونه مسنيتا سدرابيتو وي اعرختونا مدبر بوليس عتكليزان كم زركبو ارديوم زاغيت ገንዘብ ጠፊ እንዝብል አመልካቲ ናብት መደበር ከም ዘይቀረበ ወሲኹ ዝገለጸ ተአዛዝ መደበር ፖሊስ ናተዩ ዝብል እንተዳ አሎ ምርታአታት ሒዙ ቀርብን ገንዘቡ ክርከብን ከም ዝኽእል ሓቢሩም አሞዳታ አዛዚ መደበር ፖሊስ አትክሌዛን አይነታት ሾመ
ህዝቢ ኤርትራ ዓቢ ይኹን ንእሽቶ ኣብ ውሽጢ ሃገር ዝነብር ይኹን ኣብ ወጻኢ ናብ ኤርትራ ዝመጸ ጋሻ ወዲቑ ዝጸንሖ ገንዘብ ይኹን ንብረት ናብ ፖሊስ ናይ ምርካብ ልዑል ንቕሓት ፈጢሩ ምህላው ብምጥቃስ ህፃን ኣዶናይ ሶሎሞን ንዝገበሮ ሰናይ ተግባር ልዑል ምስጋኑ ገሊጹ ሰናይ ተግባር ንወለዶታት እናተወራረሰ ክቕጽል ዘሎ ክቡር ባህል ምዃኑ ድማ ኣገንዚቡ ኣብ ንኡሳን ዞባታት ዓዱኻላን እምኒ ሓይልን ሸሞንተ ኣቡዑርን ሓደ ገመልን ሰሪቆም ሸጠ ዝተገልጸ ሚካኤል ኣማኑኤል ሃብተ ማርያም ዝተባሃለ ጡርጡር ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተወ መደበር ፖሊስ ክልቲኡ ንኡሳን ዞባታት ሓቢሮም ምርማር ገበን መደበር ፖሊስ እምኒ ሓይሊ ገብሩ ገብረ ኺዳን ንድምፂ ፖሊስ ኣብ ዝሃቦ ሓበሬታ ጡርጡር ካብ በረኻ ዓዲ ቀይሕ ኩርባን ዞባ እምኒ ሓይሊ ሰርቆ ገመል ንሓደ ኾብኳባይ ጥሪት ብ12,000 ናቕፋ ሸይጡ 2,000 ናቕፋ ዓርቡን ብምቕባል ዝተረፈ 10,000 ናቕፋ ድሕሪ ሰሙን ኣብ ዕዳጋ እንዳገርግስ ክርከቦ ኣብ ትፅቢት እንከሎ ዋና ገመል ብዝሃቦ ሓበሬታ ብኣባላት ፖሊስ ንቑጣ እንዳገርግስ ድሕሪ ምትሓዙ ብመገዲ መደበር ፖሊስ ዓዱኻላ ናብ መደበር ፖሊስ እምኒ ሓይሊ ከም ዝተሰጋገረ ኣረድዩ ጡርጡር ብዕርቡን ዝተቐበሎ 2,000 ናቕፋን እቲ ዘይሕጋዊ ዓዳጋይ ካብ ሽያጥ ናይ ስርቂ ገመል ዝረኸቦ 10,700 ናቕፋን ብኤግዚቢት ተታሒዙ ከም ዘሎ ወሲኹ ዝሓበረ መርማሪ ገበን መስርሕ ምርመራ ድሕሪ ምጽፋፉ ጡርጡር ሚካኤል ናብ ኣገልግሎት ማእሰርትን ተሃድሶን መንደፈራ ክሰጋገር ከሎ እቲ ናይ ስርቂ ገመል ዝዓደገ ጡርጡር ድማ ብውሕስነት ቤት ፍርዲ ከም ዝተለቐቐ ኣነጺሩ بمسرت حبريت حلفي مرمرا جبن مدبر بوليس عدخلا محاري جبر ميكائيل طرطورا قديمون أمنو زوا عدخلا كبرها عد فينيع سرقم شمون تابعور نمنو زوا من حيلي بموساد أبعداقا خدو بعر نسلست خبقم بعشر شمون تشحن شو عتميتن دحر مشاتو حدا قد زيغان أبالات تزباو سراوي تتخباب دحر زهابو حبريتا أب تحت غيري زاتو لمرنيا سراغ مخاني يوسفلات እቲ ሓላፊ ምርመራ ገበን ወሲኹ ከምዘነጸሮ ጥርጡር ጉዳዩ ኣብ ዓዱ ኻላ ድሕሪ ምጽራዩ ብትእዛዝ ቤት ፍርዲ ብውሕስነት 10,000 ናቕፋ ድሕሪ ምፍናዊው ዳግማይ ገመል ሰሪቑ ክሸይጥ ተታሒዙ ኣብ መወዳእታ ምርማር ገበን መደበር ፖሊስ እምኒ ሓይሊ ገብሩ ገብረ ኺዳን ወነንቲ ጥሪቶም መፍቶ ሰረቕቲ ኸይኮና ግቡእ ምክትታል ክገብሩለን ተማሕጺኑ ሓለፍቲ ምርመራ ገበን መደበራት ፖሊስ ዓዱ ኻላን እምኒ ሓይልን መሓር ገብረ ሚካኤልን ነጋሲ ዘርአይንውን ቦጎኖም ስርቂ ብገበናዊ ሕጊ ዘቕጽዕ ብሕጊ ሰማይውን ሓጢያት ምዃኑ ጠቒሶም እቶም ጥሪት እናማቶም ዘቋሙቱ ሰሪሖምን ርሂጾምን ክነብሩ ተላብዮም ب29 ጥሪ 2025 ሰዓት 3 ፈረቓን ድሕሪ ቀትሪ ኣብ ኦሮታን ኡዞባ ኣስማጥ ብዘጋጠመ ሓደጋ ምጥሓል ኣድም ሳልሕ ኬር ዝተባሃለ ትሕት ዕድመ ህይወቱ ከምሰኣነ ኣዛዚ መደበር ፖሊስ ሓልሓል ምክትል ተለንተ ገብረትንሳኤ ብርሃነ ንድምፂ ፖሊስ ሓቢሮም እቲ ኣዛዚ ነቲ ፍጻመ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መብርሂ ግዳይ ኣብቲ ንኡዞባ ናብ ዝርከብ ዲጋ ክሕምብስ ምስ ኣተወ ጥሒሉ ከም ዝሞተን ድሕሪ ሳልስቲ ድማ ጸንበለሊሉ ከም ዝወፀን ጠቒሱ ነቲ ሬሳ ዝረኣዩ ደቅቲ ከባቢ ንቑጣ ፖሊስ ኣስማጥ ድሕሪ ምሕባሮም ግዳይ ካብቲ ህይወቱ ዝወሰደ ዲጋ ክወፅእ ከሎ ኣባላት ምምሕዳር ማእከል ጥዕና ተኸባብን ስድራ ቤት ግዳይን ተረኺቦም ምንባሮም ኣረድዩ ግዳይ ካብቲ ዲጋ ድሕሪ ምውፅኡ ግቡእ ስርዓተ ቀብሪ ከም ዝተገብረሉ ወሲኹ ዝሓበረ ተለንተ ገብረትንሳኤ ወለዲ ደቆም ሪኦም ከይስእንዎም ኣሉታዊ ሳዕቤናት ምሕምባስ ብግቡእ ከረድኦምን ክመኽሮም ከም ዘለዎም ኣዘኻኺሩ ኣብ ከም ቀላያት ዲጋታት ሓፅቢታት ዒላታትን ዝኣመሰሉ ከዘንቲ ማይ ግቡእ ሓለዋን ምቁፅፃርን ስለ ዘይግበረሎም ህይወት ሓያሎ ዜጋታት ይጠፍእ ከም ዘሎ ብመራኸቢ ብዙሓን ፖሊስ ብቐጻሊ ዝጉስጎሰሉ ምዃኑ ዝሓበረ ኣዛዝ መደበር ፖሊስ ሓልሓል ተለንተ ገብረትንሳኤ ብርሃነ ዝምልከቶም ኣካላትን ስድራ ቤትን ግቦም ካብ ምፍጻም እንተዳቦ ኺሮም ሓደጋታት ምጥሓል ክግጣእ ከም ዘይክእላት ተሓሳሲቡ ኣብ ዓመተ 2024 ብሃገር ደረጃ ብዝተመዝገቡ 33 ሓደጋታት ምጥሓል 35 ዜጋታት ህይወቶም ከም ዝሰኣኑ ናብ ማእከላይ ቤት ጽሕፈት ፖሊስ ኤርትራ ዝተላኩ ጸብጻባት ፖሊስ የነጽሩ ዝቕጽል ናይ ወፃኢ ሃገራት ዜናታት ፖሊሲው ምሳና ክጸንሑ ደጊመ ብኽብሪ ዕድም ፖሊስ ከተማ ዳካ ባንግላዴሽ ኣብ ከትሪ ተዋፊሮም ከም ጸንሑ ዝገለጾም ክልተ ጥርጡራት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተወ ገሊጹ ምክትል ኮሚሽነር ፖሊስ ከተማ ዳካ ታልቡር ራህማን እቶም ኮርሽድን ሻህንን ዝተባሃሉ ጥርጡራት ኣባላት ናይ ሓደ ኣብ ከትርን ዘረፋን ዝተዋፈረ ጉጅለ ምዃኖም ጠቒሱ ገበን ፈጺሞም ድሕሪ ምስዋሮም ፖሊስ ብዝወሰዶ ቅጽበታዊ ስጉምቲ ኣብ ውሽጢ 12 ሰዓታት ክትሓዙ ከም ዝኽኣሉ ኣረድዩ بمسرت حبريتات كومشنر بوليس اتي كورشد استبهال طرطور اب اغلغلوت مغواعزيا استوافره وناني موتور بشكلتا تمثيلون حنت زيغنت ايطاليا زلوا بنغلاديشاويت اسافيرون استوسن رحق الدحر مغواعزو افراريحو 50 يورو باسبورت ورقه منت ايطاليان كال استفالاليو سنداتن زريفوا كم استسوريو زحبر
قداي أم مدبر بوليس دحرم ملكاتا بوليس أب غودناتات بستتخله كاميراتات استقرصت تنقاساس سئلتات تحجزو نختاري كحزوهم زخاله وسيخو زحبره مكتل كوميشنر بوليس رحمان طرطور بغبناوي تغباراتو دحر مأمانو ابال بجلو زخونه طرطور شاهن سعيبو اب تحت قيد خمزه اتو غليصم وصيف مرمراهم زنصرو طرطرات اب كترن زرفان استوافرو ابالات حدا غجل غبن كوينوم موتور بشكلتا كابنابن نزنقاس اوستو غاستي ገንዘቦም ንብረቶም ንምዝራፍ ክትቆምላት ጸንሑ መሳርሒት ገበን ምዃናዩ ክረጋገጽ ክኢሉ ፖሊስ ንብረት ስርቂ ቢኤግዚቢት ተታሒዞም ዘሎን መርመራውን ይቅጽል ምህላውን እንተ ዘይኮይኑ ንሕሉፍ ንስጉብ ገበናት ጦርጡራት ብዝምልከት ዝሃቡ ሓበሬታ ከምዚ የለዩ ጸብጻባት ፖሊስ ዘነጽር ዋንግ ሹሚንግ ዝተባሃለ ቻይናዊ ዕሉል ገበነኛ ብምትሕባር ኢንተርፖልን ፖሊስ ተሃገርን ኣብ ሞንቴኔግሮ ኣብ ዝርከብ መዕርፎ ነፈርቲ በአባላት ጸጥታ ኣብ ትሕቲ ቀይዲ ከምዝኣተወ ተገሊጹ ሰመዚ ቻይና ከምዘ መልክቶ ጡርጡር ካብ ቅድሚ ዝተወሰነ ዓመታት ጀሚሩ በመገዲ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዝሕጋው ጾታ ቁማር ዝሕጋው ንጥፈታት ጨረታን ምዝዋር 2.3 ቢልዮን ዝግመት ዝሕጋው ገንዘብን ኢድ ከም ጸንሑ ብምግላጽ ፖሊስ ካብ ዝተወሰነ እዋናት ጀሚሩ ክካታተሎን ምስ ኢንተርፖል ብምትሕባር ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተወሉ መገዲ ከናድን ምጽንሑ ኣፍሊጦም እዚ ወደድ 42 ዓመት ከም ዝኾነ ዝተገልጸ ጡርጡር مستفላለዩ መሻርክቱ ብምዃን በመገዲቲ ኣብ ማሕበራዊ መራኸቢ ዝኸፈቶ ሕሳብ ቢልዮናት ዶላራት ከም ዘኻዕበተ ወሲኹ ዘነጸረ ተሓበሬታ ካብቲ ዝሕጋው ስራሓት ዝረኽቦ ዝነበረ ኣታዊታት ናይ ዝተፈላልዩ ንግዳዊ ትካላት ዝተሰንዕ ሰነዳት ከም ምርትዖ እናቕረበ ብምትላል ናብ ብርክት ዝበላ ባንክታት ክእትዎ ምጽንሑ ተሓቢሩ ጡርጡር ካብ ሕጋዊ ተሓታትነት ንምህዳም ናይ ቱርኪ ካምቦዲያን ቫንቱዋንን መንነት በመሓዝ ኣብ ዝተፈላልያ ሃገራት ብሱር ክዕቆብ ምጽንሑ ዘመልከቱ ጸብጻባት ካብ 2019 ናትሒዙ ስድራቤቱ ሒዙ ኣብ ሲንጋፖር ክነብር ከም ጸንሐ ይፍለጥ ጡርጡር ቀሪብሉ ብዘሎ ክስታት ምትላልን ዝሕጋው ዝውውር ገንዘብን ኣብ ሓጺር ግዜ ናብ መንግስቲ ቻይና ተስተሊሙ ፍርዱ ክቕበል ትጽቢት ከም ዘሎ ይሕበር ናይ ሞዳታ ዜና ፖሊስ ሞምባሳ ኬንያ ገበናት ስርቂ ሞባይላት ንምግታ ኣብ ዝወሰዶ ተሪር ስጉምቲ ኣብ ምዕዳግ ናይ ስርቂ ሞባይላት ተዋፊሩ ከም ጸንሐ ዝገለጾ ሩዋንዳዊ ቕይድ ከም ዝኸኣለ ኣፍሊጡ እቲ ሩዋንዳዊ ጡርጡር ኣብ ካንዳዛንዳኒ ዝተባሃለ ከባቢታ ከተማ ክትሓዝ ከም ዝኸኣለ ዝሓበረ ፖሊስ ከተማ ሞምባሳ እዚ ክኾን ዝኸኣለ ድሕርቲ ክፍሊ መርመራ ገበንታ ሃገር ኣብ ልዕሊ ዘካየዱ ዕቱብ ምክትታልን መጽናዕትን ምዃኑ ገሊጹ ፖሊስ ወሲኹ ኣብ ዝሃቦ መብርሂ ጡርጡር ኣብ ኢዱ 10 ሞባይላትን ሓደ ፓወር ባንክ ማለት ዓቃቢ ጸዓትን ከም ጸንሐ ጠቂሱ በመሰረት ክፍሊ መርመራ ገበንታ ሃገር ዝገበሩ መጽናዕቲ 3 ካብተን ሞባይላት ኣብ ወርሒ ሕዳር 2024 ድሕሪ ምስራቕን ኣብ መደበር ፖሊስ ምልክታ ቀሪቡለን ክድለያ ጸንሐ ምዃንን ኣብርሂም ብዘይካዚ ጡርጡር ኣብታ ሃገር ክጸንሕ ዘፍቅደሉ ፓስፖርቱ ግዚኡ ከም ዘሕለፈን እዙውን ተወሳኺ ገበን ምዃኑ ዝገለጸ ክፍሊ መርመራ ገበን ኬንያ ዝተረፋ ሞባይላት ዋናታትን ንምርካብ ይሰርሑ ከም ዘለዉ ብምግላጽ ጡርጡር ብዝምታ መሓዝ ናይ ስርቂ ንብረትን ጥሕሰት ሕጊ ኢሚግሬሽን ዝኣመሰሉ ጉዳያት ተኸሲሱ ናብ ሕጊ ብምቕራብ ግቡእ ፍርዱ ክቕበል ምዃኑ ኣፍሊጡ ባርከ ዝኸበርኩም ዝኸበርክን ሰማዕቲ ድምፂ ፖሊስ ዜናታት ፖሊስ ኣብዚ ዛዚምና ኣለና ምስተረፉ መደባት ድምፂ ፖሊስ ሓድገኩም ብወገነይ ሰላም እዚ ድምፂ ፖሊስ ኤርትራ እዩ ክቡራት ሰማዕትና ካብዚ ብምቕጻል ሙሴ ኪዳነ ከምኡውን ዓወት ጣዓመ ንሰናይ ተግባር ብዝምልከት ምስተሓዚ ኤግዚቢት ስብሓት ዘወልዲ ሓላፍ ምክልኻል ገበን ተኽላይ ቀለታን ኣዛዚ ቀዳማይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ምክትል ተረንተ ሓምድ እድሪስን ከምኡውን ኣረካቢ ግደይ ገብረ ማርያምን ዋና ገንዘብ ኤልሳ መሓርን ዝተኻየደ ቃል መሕተት ኢና ክነቕርብ ናብቲ መደብ ከብለኩም سلطان حنت هاجر كابنا بن ولدتات ناتورارسه كقتل حبرتسب بزلعل صلواي زلوم كاب تستحت انداو مسرت زلون بقطر واحد زخونن بيت زمد كسابتي بهاجراوي حبر قطباون بوليتيكاون مواقر تعزيز زنبر حبرتسب كلن تناوع بيت نخهلو حد حداو سلامن مكبارن كعززن ባህልን ክብርታትን ዝውል ኣምራትን ጽልዋታቶምን ልዑል ኣገዳስነት ኣለዎም ባህልን ክብርታትን ንሓዳውስን ከባቢ ዝነብር ሕብረተሰብ ኣብ መንጎ ሓድሕዱ ዘሎ ፍልያት ኣጽቢቡ ብስኒትን ፍቕርን ክነብር ተጽዕኖ ዝፈጥር ብምዃኑ
ካብ ግዜ ናብ ግዜ ብህዝብና ተሳዕበ ክመጽእ ጸኒሕና ኣሎን እዚ ዘይርአን ዘይድህሰስን ረቂቕ ሓይሊ ሕብረተሰባት ክብርታቶም ኣደሊሎም ሓድነቶም ንኸጠንክሩ ባብ ዝርሕብ ምዃኑ ድማ ኣብ ምህናፅ ስልጡን ማሕበረሰብ እወታዊ ተራ ይጻወት ሓደ ስልጡን ሕብረተሰብ ብባህሉን ማሕበራዊ ክብርታቱን ተማእኪሉ ኣብ ዝነብሩ ዕለታዊ ጉዕዞም ዝተፈላለዩ ልምድታትን ሜላታት መነባብሮን እዩ ዝኽተል ሓደ ካብዚ ድማ ሰናይ ተግባር ብምፍጻም ሓድሕዳዊ ፍቕርን ስኒትን ከም ዘዕንብብ ምግባር እዩ ሕብረተሰባት ኣብ ሕድሕዶም ዝፍጽምዎ ሰናይ ግብሪ ዝተፈላለዩ መልክዕ ክህልዎ ይኽእል እዩ ንኣሽቱን ዓበይቲ ዝህብዎ ክብሪ ኣብ እዋን ሓዘንን ሓጎስን ዝህሉ ምትሕግጋዝ ስድራ ቤታውን ከባብያውን ፍቕርን ካልኦትን ዘጠቓልሉ ክብርታት ካብቶም ብኣብነት ዝጥቀሱ ክኾኑ እንከለዉ ዘይናትካን ዘይረሃጽካሉን ንብረት ይኹን ገንዘብ ዘይምድላይን ናብ ዋናታቱ ከም ዝርከብ ምግባርን ድማ ኣካል ናይ ዝተጠቐሰ ሰናይ ተግባር ምዃኑ እዩ ዝንገር ኣብ ሃገርና ሰናይ ተግባር ምፍጻም ካብ ጥንቲ ጥቅምቲ ኣትሒዙም ኣካል ክቡር ክብርታትና ኮይኑ ዝወራረስ ዘሎ ባህሊ እዩ ሕብረተሰብ ኤርትራ ኣብ ነንሕድሕዱ ዝገብሮ ሰናይ ነገር ኣብ ነፍሲ ወከፍ ካብ ዘሎ ሓድነትን ምክህባርን ዝምንጩ ምዃኑ ድማ ክሳብዚ ግዜ እዚ ሰናይ ናይ ምግባር ልምዲ ብዝበዝሑ ሰባት ክሰዓብ ምርኣይ ልሙድ ተርእዮ ኮይኑሎም زحلف سومن ኣብ ዜና ፖሊስ ከም ዝተቃልሕም ግደይ ገብረ ማርያም ምራጭ ዝተባህለ ገባር ሰናይ ብ23 ጥሪ 2025 ሰዓት 7:45 ቅድሚ ቀትሪ ER 3A01 መለለያ ታክሲ መሪሑም ካብ ሰንበል ናብ ማእከል ከተማ ኣብ ዝተጓዓዘሉ ኣብ ውሽጢ መኪናው ተረሲዑ ጽንሖ $2000 $2000 ዩሮ 11600 ክሮነር ሽወደን ከምኡ ድማ 2700 ናፋ ዝሓዘ ቦርሳም ናብ ቀዳማይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ድሕር ምርካቡም ኣብ ተመሳሳሊ ዕለት ናብ ዋናት ገንዘብ ዝኾነት ኣብ ሽወደን ዝመቕማጣ ኤልሳ ማሓር ዘወላይ ዝተባህለት ኤርትራዊት ከም ዝተረከበ ገሊጽና መንባርና ዝዝከር እዩ ንሎም እምበኣር ንስነ ስርዓት ናይቲ ናይ ምርኽኻብ ዝምልከት መደብ ኣዳሊና ኣሎና ፈለማ ምስተሓዚ ኤግዚቢት ቀዳማይ መደበር ፖሊስ ስብሓት ዘወሊም ዘካየድናዮ ዕላል ከነቕርብ ሰናይ ምክትታል በዛ ፍጻሜ ዘጋጠመት ግደይ ገብረ ማርያም ምራጭ مرح تاكسي بزعلت 22 وحده 2025 ساعات شومتر ودرا بيلو كاب سنبلنا ماكل كتماي غعزيو اذا تسافري يلسا محرز ولا يسهلتك زي نبرت كم زحط قصه صنحت اسا تاكسي ساعات تنقيدا تاكسي ساعات تنقيدا زي محبر تاكسي صنيحاون نابانا اندي عمت جمره زي نبرت كم طبعا حبيره محبر تاكسون كل جزء تحيز زركمناو الحمد لله بز مسرت محبر تاكسون ايدون قوين حبرتنا مدبر امس بس مجمريا مو قلناها ملكتاها تسنينا ناتا مخانا الرقاقسنا كومون الإيميغريشن تصحفلا سند ونيرو بز مسرت ركابن تركابن بز على زي تركيبهم مهموم علينا إذا تحيز ترخب نبرت نبقلات تاخينو كلتاش حشو عاتميت النافا كلتاش يورو كلتاش $10 عسرت حارشان شدشميتن كورنر زاخد سامي كنا ريانتر أوهنها محبر تاكسي بوزي معالتاوي موبايل بولو بلا خالق سندات بولو كتسال زركمنا معالتاوي يا خمان كوين نقول اتي زطفو نبرد وانا نبرد قديمو انترا حبير متينا وكا مدبرات ملكتو انترا اقريبو كركب تغولو بزح نقرال اتو وانا نبرد كن ديم ملكات على تصقم ركابي مثلا موبايل يركب وانا موبايل بقول تحسو سيم كارد انت علي بلن كوين فلاي كوينو ديمل كتبزح جئت نبرات يعبين اس ام دبر مسي خملكت بقدت على الوصل ዋና ተገንዘብ ዝኾነት ኤልሳ ማሓር ዘወላይ እቲ ገንዘብ ብኸመይ ክጠፍኣ ከም ዝኽኣልን ብድሕርዚን ዘጋጠመ ኩነታትን ብዝምልከት ብኸም ዝስዕብ ገሊጻቶላ ንከታተል ሰዓት ሽሞንተ ረአወደል ቆን ተሰቂድና ሕጂ ካብ ሰንበል ሕጂ ታክሲ ከፍል ኢደና ሓተይ ክኸፍል መሰልኩስ ሓተይ ከኣኸዲኣትኒ እታ ቦርሳ ሕጂ ምስእተኽዋ ኣይዓፀኽዋን ማለት እዩ ኣብ ዓባይ ቦርሳ እያ ነይረ እዚኣ أتي أنا كن جزء إلا مس مسألة من كريشين أنا خير نيرنا ما كان سهل من جزء إلا مس مسألة ورسايس إني
كوبا كان تصللكم أروح المسيح يسوق أنت تكاني تاكسي فبسكا كل ما الرجاج يومني عفنا عند تاكسيكي حتى تيومني هذا حولنا بالبرقات زيا حتى يسفلت كيف حاتيتو أجاكم تدخلين ليرون أنا تسألي لي زيهم برقات كان كل ما تهلا ليروني تجنزل ناس سجل نبرة بتاع مسندي تعمل أختي كلهم صنيحين زمحواتي تايم مخبي أني زبي إرتراس تسسن بوليس إرتراخ أني إرترا يكونون شو ذا المحاضر كل يزبلاني أنا كلهم صنيحين فصحون صنيحين بوليس إرتراس شو ذا كيدهم تسمى محاضر زبل البوليس ما يسرحني تعمي المقبول ذاتيو جن أنت إرتراس أو محواتي من سديدة تلملم تنبر نزل العالم هزبا تحوشين در زي أي أخذ ذلك كم زي أنا أيرأفوني حجي قلنا بسألني هو أنا استقري عدك مسألني أبزي إتهيوه كذا بسألني هم زم حواتي كوني ثم يسرق بعد أمر يسرق زبتها البناسي رهيب أبلع عمو كاب يدي أدراره نزي أنجل خنا نخيب له أركبني زي أبي هرش شاي كسر عركاي دي وريد خطة تاكسي شاي سرعة معهم قاعد من أن نهاكم زي أسرهم يتحقس بس يلقوا يندر كابزب مقطال لتجنزب رخيونا بقدامي مدبر بوليس مزركبه جبار سناي استخير قلم محتت يسعب نقوم زي السفيرة الميغريشن يدخل اللغوي لاس الميغرين يرى مقدي أبيكتور دنا كم قاشمة تنسى أبيكتور دنا خيراتن أبتفي تدحن ستي بارك خرجي إليه الله كات أمي قط أصل زير أخوان بر بقى وفير كأتو قلنا لا تنس خين يرى هدي قط أم خا سبسولة كلهم زوردوا أفتح مجرى شرائط تاكس بس إحنا خلنا قاعد في ذي رأيت بركوا ذو برساوات أنا حتى نمالي كابور نعود بقال لهم قالوا بحس أخوينا نفتش شيء ثم لا تاكس خا بحس أخوينا نفتش نيا مالي كأولو أنا خير له نهار متى زنبرت مسير له عيل يوم كذي بالهذا قاعد يوم جيسن كنت فاهم متى مالي الجنة بوليس عمل كيتا سلزم الهني أمر أنا معك تعيش كم تعيش نص ولا عصرين خباي حاسبني يعني جن دا بوليس عمل كيتنا سلزم الهني ويكبر مركز بلي حقه وخلنا نعنا إلى تحيزنا نرجع مسيرنا مالي جنزب كل تشح دولاري كل تشح إيراني كل تشح شوعة ميتين نافعي عسرت حادش شو تشوي كا كورنري زوكو بالسي حدش كورنا بنا مستحج مستوزحو جالري إلى ينبر معلتا وسويه موبايل في الليل قصال نركب أبزنا يورش كمان يتوسعني خمانيات يدور الكامو لحرام سألوا خمس عن زولهم توبو جذب هنا توصلنا جذب نركب حطوها ما ترى عن قبرنا دحين ما تخسدنا بكم زي الله خبونه وطري كان زي أثرجاي وكأم ساعة كاتولهم مسيهم كا يوصلون برتمر كافسي حدثي كونان مالتي دولة أثنجر كم زي حجي الجبر تزحفتين ده مسيا بوليس حبار تزبلت بعد ما ينجري بالهريقان محبر تاكسي ناس أبتدر رقمنا لاجزي ده أخبزي عبيد ولا كوينو لا بوليس خات حبر كأوغان محبر تاكسي فهم زي مسؤولين تي لا ينتغير مالتي لازم مو طيب أنا سمع لنا أبكال عاد خصم عقولنا بزبورة وترازم ولا سمنا إذا كم سنة سقول يومه وكم جسي أنكون كمول سلكاس كم جبا خير نقول طلوب كم يقول لس زعدي كلهم بأنا بزيهم بزارو أبانا أيتفيني حلافي مكل خلق بنك قدما يمدبر بوليس تخلايك ألتام نهلو كنتات سناي تكبارا ملكيتو كم زيبل زي هم قلت سنة مخنياتو زي ودي وسترخبه بزح نبرتي بمثلنا بتعم بزهي مخنياتو واحد ينادى قالوا عنبر ديك على بزح سلازي انت اخذ دليل اللي هنا كم قلت سنة وتدرخبه بقت أنا مدبر بوليس يدركب دايما ساقن يدانا بدحريون دليل سب نوانا خركب اللي دومصو نخوص داي قدب كل جزء نهر داس وانا داي ترخيبو بتقدر جزء نهر اخيلي نفرخابي دوهابه نبرت سلازي نوانا خركب الدومصو قن تجديدو بتنبرت كوس داي قدب مالت سلازي انت ياخذ دليل اللي هنا هدي حزبي حدا نتدلل راي نبرت كان قاس اصانو لازم ببزح حس كم قصاص ساعدينو علو خمزي مخنياتو يتفعل سلازي سبعة تندلي واحد يزخن قاس علو عند حرق فيه وخاني نام مدبر بوليس كحبر علو نبرت خاب تنقاقي كحس كخل علو سلازي إذا بحرنا أنا كنت أقول لي دلو أنا بوليس بقصباس بناي قصباس براديو بمسيح اتنقبرو مخنياتو نت حزبي بزح حاجز كوين لو مالتي اتسبقاني دارجاي واحد معالتا ولا فلا يزوم لا تخسي دبز حزبهم سلة السفر
ببزحهم درخبهم زخو قلت سنة ها بقت ثالث نبرد كات نابانا يدمس ስለዚህ ሰብ ድጠፋን ኣብ ዝኸረክ ከመልክት ኣለዎ ወተድረኸበ ኸዓኒ ከምዚ ዝቐፅል ዘለቲ ጎስጓስ ምክንያቱ ሕጂ ኣብቲ ንገብሮ ጎስጓስ ናይ ፖሊስ ክቕፅል ኣለዎ እዮም ዝብሉና ምክንያቱ እቲ ድካያት ጎስጓሳሲ ዓብ ትምህርቲ ብዙሕ ትምህርቲ ስለንቦም ዋላ ከምዝታት ከይተረፈው ምናልባሽ ገለገለ ደይ ካታተሉ ኣለዉ ከምዚ ተረኺቡ ከምዚ ረኺቡ ተኣረኪቡ ስለዝበሃል እቲ ጎስጓስ ብጣዕሚ ነቲ ህዝቢ ደናቃቑሖን ስለዚ ህዝብና ኸዓኒ እቲ ባህሉ ዳርጋ እንዳሓደሰ እንዳዓቀበ ይትኸይድ ኣሎ ምክንያቱ ሓደ ክልተ ደይናቶም ደልዩ ኣይሰኣን ምኸውን ዝበዝሕ ህዝቢ ግን ደይናቱ ናብ ዝቐረቦ መደበር ይደረክብ ዘሎ ምክንያቱ እዚ ባህሊ እዚ እንዳተኸልዐ ይትኸይድ ዘሎ እቲ ጎስጓስ ናይ ፖሊስ ከዓ ይቐፅል እዮም ዝብሉ ኣብ ዝግበር ኣኼባታት ጎስጓስ ናይ ፖሊስ ይቐፅል ይሓፅረና ኣሎ ብሎ ዋላ ወርሒ ጌርካ ኣሎም ይሓፅር ኣሎ እዮም ዝብሉ ስለዚ እቲ ጎስጓስ ብዙሕ ሓጋዝን ጠቃምን እዩ ክብል ዝኽእላኒ ኣብ መወዳእታ ኣዛዚ ቀዳማይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ምክትል ተለንተ ሓመድ እድሪስ ናብ ህዝቢ ዘመሓላለፎ መልእኽቲ ቀሪብና ከነሰናበተኩም እዚ ጥፋእ ሰነዳት ኩሉ ግዜ ገንዘብ ይኹን ኩሉ ኣብ መደበራት ተቐሪቡ ህዝብና ግን ዘይናቱ ስለ ዘይደሊ እዚ ዝረኸቦ ኣብ ዝቐረበ መደበር ኣረኪቡ ምፅእ ኩሉ ከዓ ኣብ ዜና ፖሊስ ህዝባዊ ርክባት ስለ ዝቃላሓ ልሙድ እዩ እዛ ናይ ሎሚ ግን ንግሆ ናባይ መፅያ ሕጂ ኾይ ኣብ ዘይ ዓዲ እዚ ዝውሰድ ነገር የለን ማሕበረሰብ ስኬትኪ ናብኡ ኣራግፂና እዩ ካብኡ ደው ኢሎም ናይ ገንዘብ ተረኺቡሉ ኢሎምኒ ምስ በሉኒ ከዓ ከምዛ ሕጂ ናትና ናይ ኤግዚቢት ተሓዚ ስብሓት ፀዊዐ ነቲ ንብረት እቲ ሕጋውነት ፖሊስ ክውሃቦም ከም ዘለዉ ሓዲረ ብመሰረት ከዚ ከዓ ቀፃሊ ፖሊስ ኤርትራ ዝሰርሓሉ ኣብ ጓስጓሳቱ ብሬድዮ ብጋዜጣ ብመፅሄት ስለ ዝኸይድ ህዝቢ ከኣፍልጡ እንዳዓበየ ይኸይድ ስለ ዘሎ እቲ ዝዓበየ ነገር ከዓ ናትና ዘይናትና ዘይምድላይ ስለ ዝኾነ ፍርሃተ ሃይማኖት ስለ ዝኾነ ሰብ ከዓ ሓደ ካብቲ ኣገዳሲ እዩ ምክንያቱ እዞም ሰብ ታክሲ ኩሉ ግዜ ዝረኽቦ ነገር ናብ መደበር እዮም ዝረክቦ መደበራት ተረኪቦም ኩሉ ኣብ መፅሄት ፖሊስ ከዓ ስለ ዝስነድ እዚ ከዓ ክቅፅል ዘለዎ ንወለዶታት ክቅፅል ዘለዎ ስለ ዝኾነ እዚ ከዓ ዓብዪ ገንዘብ ከዓ ከምዚ ዝገሊፆሞ ዘሎ ስለ ዝኾነ ሕጂ ክደግሞ ኣይደልን እሳቶም ተረካብን ኣረካብን ረጊፆም ገሊፆሞ ስለ ዘሎ እዚ ከዓ መንፈስ እዚ ከዓ ቀፃሊ ኣብ ህይወትና ሰሪፁ ክቅፅል ከም ዘለዎ እየ ዝላበ ቀጢልና መደብ ግጥሚ ብመምህር ዮሴፍ ክፍለ ካብ ቤት ትምህርቲ ማይ ነገደ ንኡስ ዞባ ምንደፈራ ንቕሓትካ ኣበርኽ ብዝብል ኣርእስቲ ዘዳልዋ ሽሻይ ተመልሶ ቀርባ እዩ ንቕሓትካ ኣበርኽ ኣታውን ወፃን እንተዘይብልካ መዝገብ ተሓታቲ ኢኻ ብዝጠፍአ ገንዘብ ጠባሪ መልሓስ ከይትታለል ንቕሓትካ ኣበርኽ ተበራበር ካብ ስራሕ ክትክወል እንታይ ገደስና ኣይትበል ብሸፈትፈት ቃላት ኣይትታለል ጥንቁቕ ኩን ጥንቁቕ እንትኾንካ ንዓኻ ይዝሕሸካ ወጃህላይ እንትኾንካ ንርእስኻ ይኸፍኣካ ብዘይበላዕኻዮ ኢለኻ ኹሙኻ ንቕሓትካ ኣበርኽ ኣብ ኩሉ ስራሕኻ حجوز كي مسلك كل سحاقة نقص كي مسلك تريث درقة ممكن كي مسلك كلاد زبقة نقحت كعبرخ مزن بتنك عغير سبع لما علو نتبعت كازه كونو نتساقان كمرحوب بسعس فتنو نيمسل تركي رؤسهم ددنو نقحت كعبرخ قزيب وانو نبعلم تأفيهم كشم بخاء بعزغتي زني ايتحبهم بقلات تبرتي بكوتات هاتنعيهم بزح زمزمزو دحر زيبلو زيناتهم كورعو متكال زيبلوم أبسب سقعو نقحت كعبرخ بزحات يوم زقره بتوعات كتمرسون زمزح حتو دقي ما يتعشو نقحت كعبركو كبراتن كبران سمعتي دمت بوليس إرترا نلوم زبالنا مدبات أزوم كتكاتلون تنحكم يمنيرهم أمدلاهم مغراب المدبات مساكم تنحنا كابتن برهان زكارياس إرميس أصبها تسويت كبر مكاد شيشاي تمرسو لوام كيدانة ياسمين برخات موسى كيدانة بوغن تكنيك دما عود تعامل بمخالينا حساب زمت أصومون بخال مدبات نرخب سلام كنا